حراي كبرات تغتاتلتي كما يوعلكم نايلومي مدبنا فلي زبالة عجب زبل زينايو فلي زبالة عجب زبل زينا حانت بتعامي تجرم زينايا مهنياتهم بزح حساب نزي حاسيبو عيفلتنيو مهنياتهم بزح تكرات عيقبرولنيو زينا جن بتعامي كابت نعي زجرمن حجس نابي كوديوم زبل بوشتاي زلو نغري سلازي زي نغرنا بخاتكم كافله كورات قتاتلتي كغرمكم يدما كغرمكم مغنياتهم عجب يزبل زي زينا عجب يزبل مغنياتهم كم ذا عينت اب كان سب كغبر كل دزبلو اب ناس اب لعليهم كغبر كل بدبد زبلو سباتيهم زي حجي نبخاتكم كبروينا كورات قتاتلتي نزي channelنا شير لايك سبسكرايب كبروا حجي نابت مدبنا نخيد ابزي مدبنا ازيو نعي زغرمنيو ايران معربيان بمولهم نربعن شعتن عمت معقب غيرهم لا ساتهم حقوسو نيرو ايران جن والحنت جب اي بلاني 40 شعتن عمت حزب ايران منغست ايران بصنعت سغيرو بصنعت زغيرو السون غيروم دما اخولو منيو اتهابتناتهم كوسدو هردكيلو غدفو تولون طرح زله ابيوم مجمريا فتنا غيروم 12 معالتي تواغيوم حالش شابيلاتهم حجون عرفوا يلاتهم صنح لهم حيلهم اكيبهم قلمتات حدش استراتيجي نديقهم نكوميني نتمنجست انت دهاريمنا ميتهم كلهم تمرحتي نتهاجر كنقونص اصراينا ابتخاب زولو نلادي كم دلاينا كنغبروينا يلو كلتا هانغولي ماتات امريكانن اسرائيلن توق جميروما مالتي ابزو وقي حجي مقيرو نطبي مسي زلو ابزو وقي ايراناويان اب لعل امريكان اسرائيل نخلت يوم اب حدا غزي بدرونات بميسايلاتن يعنيهم بتزلوم تتوكواسي بمول وديهم بشديش تصومن وش تطرح اب شديش تصومن وش تطرح ها زوج تخيدو امريكا اخلني نوع نزرارب الى اسرائيل بجاخاتكم خوينا طوطو يبليلا طوطويلو عازو ابزي حازو دحرز ايران تتوق تطومس بلا كاب هرمز زوز زاتو يلني لا مس اجدت كن 40 شعتن عمت مع ابز جبروا لا معربايان امريكا وسيكا ها ايران بدود كيبلت ازيهم مع قبز جبروا هاجرات كن حجي اوشت 14 ساعات بدبد يلوم ايكونومي برامعيلو بجخاتكم عرق جبروا بقى خلو نجر فتح نابت نوري ملس نبال جميله ازيهم هاجرات 40 شعتن عمت هيكونن حدا عمت إيران زم عقب انتدى عنا وحاتلهم بمول كعموي زس حاسيكم متفلتو رأيهم أبز حزر وان أبز 3-4 ورحي كمي عنيهم كم زلو كمي نت قداي كفتحوه قويا يقبرو كم زلو بحيلي كفتحوه كم زي يقولوا زلزفلتو بالمانو ننحل عديهم حجي تواليهم 40 شعتن عمت لعل إيران أب كل عالم مع أب كجورو كله جن حكوسات نيرهم ساتهم مخنياتهم أبعتهم أي مسأتنيا ساتهم من مجبرتي ساتهم من دلهم أبعتهم كنت مسخر لكن كساب كندي فت كم زبالو رئينا يمنا كساب كندي فت كم زبالو رئينا يمنا نا أمريكا مكتب بريزيدنت جيدين تايلو نحنا نزيز زلو نا إيكونومي كرايسيس نوعو هد كبلينا نسمع مع زلنا بتخال أيدما أسوار سلزود أنا تتوقاسي سلزود أنا نعو عقمنا نمدل دالينا بري التكوينات أتوهبل عين دالينينا زبل مستر ياوسي إيران دما تمعقب كتت أنا خريا مخرياتو 40 شعات أنامت مخرارياتو الله الساتون نزم مكرا كتعموا له نزي إيران حراي تبلو مليسات بلاشوا الساتهم تنش تسفاخرو خبولو مليسات عزو أو هذا 4 ورحزي أبزي من الجزء معربان كمزي إيدهم كهو خلو
ክትርኢ ከለኻስ እቶም ካልኦት ሃገራት ብማዕቀብ ተታሒዞም ዝነበሩ በዓል ሩስያ፣ ሰሜን ኮርያ፣ ኤርትራ፣ ኢራን፣ ሰሜን ኮርያ መንሽሙ ድማ እዚ ቬንዙዌላ እዚኦም ሃገራት ብማዕቀብ ተታሒዞም ሃገሮም መርሑ ነይሮም ፀጊሙና ይኸይበሉ ኩባ ወሲካ ማለት ኩባ ክሳብ ነዊሕ ግዜ ዝገበረት ኩባ እዚኦም ሃገራት ናቶም ከይተንበርከኹ ናቶም ከይሃቡ ክብሮም ከየዋረዱ ፀኒዖም ሓሊፎም እዮም ምዕራባን ግን ረእዮም 4 ወርሒ ከይሞልአ ብኽያት ኮይና ዓለም ብኽያት እዚኦም ሕጂ ንዓኻ ዝህድዱኻ ፍርሓት ክትፃወሩ ዘይኽእሉ ግን ንዓኻ ሃዲዶም ንብረትካ ክዘርፉ ሃብትኻ ክዘርፉ ዝፍትኑ ዘሎ ሰባት እስራኤል ሓደ ሰሙን ጥራሕ ማዕቀብ እንተዝግበረላ እመኑኒ ሓደ እስራኤላዊ ኣብ እስራኤል ብዝተቐመጠ ኣሜሪካ ሓደ ወርሒ ማዕቀብ ተገይሩላ እንተትትዕፀው ምስ ነቐለት ብተግባር ርኢና ኢና ሕጂ ትራምፕ ህድድ ጀሚሩ ነዳዲ በዚ ዋጋ ሽጡ $2 ሽጡ ንጋሎን እንዳበለ ተሃዲዳት ዝጀመረ እኮ ገና ሓደ ማዕቀብ ስለተገብረሉ ናይ ነዳዲ ካብ ነዳዲ ዝርከብ ማንኛውም ኬሚካል ዝኾነ ነገር ማዕቀብ ስለተገበረ ረእይዎ ከመይ ገይሮም በድበድ ከም ዝበሉ ኣብ ሓደ 4 ወርሒ ማለት እዩ ሙሉእ እሳቶም ከም ዝገብሮ ሙሉእ ማዕቀብ ተገይሩሎም ከመይ ገይሮም ይፃወሩ እዚ ሓዙ ምስ ቻይና ድማ ከመይ ገይሮም እዮም ሕጂ ክፍክሩን ምስ ቻይና ንቻይና ክህድዱ ክትሰምዕ ከለኻስ ድንፁ እዩ ዝብለኒ ንዓይ ኣሜሪካ ንቻይና ክትህድድ ከላ ቻይና ብልዕሊ ኣሜሪካ ማዕቀብ እንተደኣ ገይራ ኣሜሪካ ክትቅፅል ኣይትኽእልን እያ እመኑኒ ኣሜሪካ ክትቅፅል ኣይትኽእልን እያ በስ ተሃዲድ እዩ በቃ እሳቶም በቃ እዚ ገና ኣለና ፈተኽ ትብል ቁርብተይ ትንፋስ ኣላቶም ንዓ ሒዞም እዮም ዝፍክሩ ግን ኣሜሪካ ሕጂ ብድሕሪ ሕጂ ዝተፃወሮ ሽግር ኣሎ ድዩ እንተደኣ ተባሂሉ ኣይትፃወርን እያ እመኑኒ ኣይትፃወርን እያ ብምንም ዓይነት ተኣምር ኣይትፃወርን እያ ናይ ምፅዋር ዓቕማ ዜሮ እዩ እዝን ካልኦትን ሕጂ ዘሎ ኢራን 47 ዓመት ተፃዊራቶ ሓሊፋቶስ በዲሃቶስ እሳቶም ግን ን4 ወርሒ ቁርብተይ ይስደደሎም ይከው ዘሎ ሙሉእ ማዕቀብ ኣይተገበረን ቁርብተይ ይኸደሎም ኣሎ በትን ይኣትወሎም ኣሎ ማዕቀብ እንተዝግበረሎም ሩስያ እዚ ገልፍ ሃገራት ሕጂ ዘሎ ማዕቀብ እንተዝገብረሎም ተንበርኪኾም በጀኻትኩም መሓሩና በቃ ድሕሪ ሕጂ ኣይልምደናን ኢሉ ከም ዝልምኑ ኣይጠራጠረን ሕጂ እውን ይልምኑ ጀሚሮም ኣሎ በቃ እዚ ኮይና ጠጠው ክብል ኣሎ ኣሜሪካ ክትሰማም ኣለዋ ከምዚ ዶ በዚ ዶ ማዓት ነገር እዮም ዝዛረቡ ምፅዋር ኣይከኣሎም ግን እሳቶም ክገብሮ ከሎ ሕጉዛት ነይሮም ብጣዕሚ በቃ ዝኩሉ ነገር ዝገብሮ ነገር ልክዕ ድዩ ከምዚ ድዩ በቃ ግደፉና ሓዙና ዝብሉ ዝነበሩ እዮም ሕጂ ግን የለን ሕጂ ዓቕሞም ተፈሊጡ ዓቅሎም ፀይዎም ኣሎ ሩስያ በዚ መጻኹ ትብሎ በልዓኹም ትብሎም ኣላ በቃ ሕጂ ተበልዓና ጉድና ወፅኡ ዋይ እዮም ዝብሉ ዘሎ ኣድዮ ንሕና እውን ንብል ዝነበርና እስዩ ክቡራት ተኸታተልቲ ናይ ሎሚ መደብና ነዚ መስል እቶም ሓያላን ኢና ንሕና ኢና ማዕቀብ ንገብር ዘለና ዝብሉ ዝነበሩ ሃገራት ማዕቀብ ምስ ዝግበረሎም ተፈራኺሾም ንንሕድዶም ተባሊዖም ሕጂ እውን የባልዖም መድኃኔዓለም ሕራይ ክቡራት ተኸታተልቲ ናይ ሎሚ መደብና ነዚ መስል ተኸታተልኩና ይቀኒለይ ክብረት ይሃበለይ ቻው ምሸት በኻለ መደብ ይራኸበና